6 تھیوݨ والے ہوسن۔ ٹائم ݙیہدے ہیں، کھڑو۔ 6 تھی ڳئے نا، اڄاں لودھ ستی پئی ہے۔ میں تاں ذلیل کیتی پئے۔ بھئی مال کھڑے تھی، ہݨ مال کوں میں گھتݨی چٹی ݙاڑھی نال۔ شرم تے حیا نہیں آندی۔ میں مارݨ چھوڑ ݙتا، انہاں سمجھے شاید ابا ٻڈھا تھی ڳئے۔ میں پچھدا ایندے کولوں، کھڑ۔ طبیعت اڄ بݨاوݨی پوسی میکوں۔ اے چندا، چندا پتر۔ ارے لودھ۔ جی جی ابا، کتھی ڳئی؟ کتھی ڳئے؟ جی ہاں۔ ٹائم پتہ ہی نہیں کتنا تھی ڳئے؟ پتہ نہیں۔ کیوں جو والا ٻیٹھا رہندے۔ چلو ٹھیک، ٻاہر ݙے، ٻاہر ݙے۔ آؤ، آؤ، ادھر کر۔ جی ابا۔ اے ݙسا۔ جی ہاں۔ اے ٹائم کتنا تھیندا پئے؟ ٹائم 18 وڄ کے 10 منٹ۔ تے شرم نہیں آندی ٹائم ݙسیندے؟ مال کھڑے تھی، اندھا ہیں؟ ستا پیاں۔ ستا پیاں۔ ݙیواں ݙنڈا سر والا۔ نہ۔ مال کوں کائیں گھتݨا؟ میں گھتݨا ہے چٹی ݙاڑھی نال۔ خیر، سٹو آ چا، ستا پیاں۔ سٹو ہا چا، تے ݙاڈھا نہ ہوویں تاں۔ جلدی کر، مال کوں گھت۔ آئندہ توں ایہ ستا نا، میں تے کھلے مارݨ چھوڑ ݙتے، توں ڈھیٹھ تھیندا ویندیں۔ چل، جلدی پانی کر۔ ہر کہیں دے پیو دے بی پی لو تھیندے نے، میݙا پیو وکھرا ہے، کیندا ہائی تھی ویندا، ایویں پھکیج ویندا، پتہ نہیں لڑا پیا، میکوں سمھݨ نہیں ݙیندا۔ اوئے چندا پتر۔ جی ابا۔ انتہا میری ڳالھ سݨ۔ آیا ابا۔ میرا پتر، وݙا سارا ہے ہݨ توں۔ جی ابا۔ اساں تاں ٻیٹھے زندگی گزاری۔ جی ہاں۔ اے میرے ݙو چار نصیحتاں سݨ گھن۔ جی۔ زندگی اچ کامیاب تھیوݨی نا، جی۔ وقت تے ہر کم کیتا کر۔ جی۔ ٹھیک ہے نا، اے جیڑھا ستا پیا رہنا ہے، نحوستی بݨا پیا رہنا ہے، ایں نہ تھیا کر۔ ٹھیک ہے ابا۔ تے باقی جیڑھے نا، اے مال شال تے اے چھوٹا موٹا کم آپ کیتا کرو۔ جی۔ ہݨ اساں تھی ڳئے ٻڈھڑے۔ جی۔ ٹھیک ہے نا؟ جی۔ تے تساں اے جیڑھا نا، کم آپ کیتا کرو۔ اے نچھوں آندیاں ودن، کہیں ویلے پتہ نہیں لڳسی، وݙی نچھ نکلسی تے موئے پئے ہوسوں اساں۔ ہاں، کھلائی نہ کر میرے ڳالھیں تے، میرے ڳالھیں کوں سمجھا کر۔ جی۔ اچھا، ٻیا کوں سݨا یار، تیݙے ودن ٹھیک ودن تھے؟ او جیڑھا کیسا نہیں؟ کیسا؟ جی ہاں۔ ہاں۔ او کھوکھر ہے۔ ہاں۔ اوندا پیو مر ڳئے۔ کݙاں؟ تقریباً ہفتہ ݙو ہفتہ تھی ڳئے۔ اوئے ہوئے ہوئے، اللہ تعالیٰ اوکوں جنت دی جاہ ݙیوے، ہیں۔ ٻہوں چنڳا بندہ ہے، میرا یار ہے، اللہ اوکوں جنت دی جاہ ݙیوے۔ اچھا۔ ٻیا جیڑھا ہے میرا کلاس ہی ودا ہے، وسیم۔ وسیم ملیانی، اچھا۔ اوندا پیو دا ایکسیڈنٹ تھیا، گݙیں دے وچ ونڄ لڳا۔ او گݙیں دے وچ ونڄ لڳا ہے؟ جی ہاں۔ بڑی کتی موت آئی سی یار۔ جی۔ مال ہوندن بیٹا، اے مال ہوندن ہے۔ جی ہاں۔ تیݙے پیو نہ اڄ تئیں الحمدللہ کہیں نال زیادتی کیتی ہے، نہ کہیں نال زیادتی تھیوݨ ݙتی ہے۔ خبردار رہ ڳیا میں اپݨے علاقے دا۔ جی ہاں۔ کہیں نال زیادتی نہیں تھیوݨ ݙتی۔ اساں حق دے نال رہ ڳئے ہیں۔ جی ہاں۔ بھاویں جو ݙاݙا تیرا تے میں زمیناں لوکیں تے لٹ کے کھا ڳئے ہیں، لیکن جی۔ زیادتی کہیں نال نہیں سے تھیوݨ ݙتی۔ جی۔ ایں ڳالھ تہاکوں ایں ڳالھ دی تلقین کرے نا، زیادتی کہیں نال نہ کیتی۔ جی۔ ایہو جیہاں والا پچھے بندہ گݙیں اچ لڳ کے مردے پچھے۔ جی۔ پھر موت آندی ہے۔ ہاں۔ ٻیا جیڑھا ہے او شاہ زیب۔ شاہ زیب، اچھا۔ جی۔ اوندا ہی پیو مر ڳئے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بڑا افسوس لڳا یار۔ ابا، ہݨ تہاݙی کݙاں دی تیاری؟ میں مرداں؟ جی۔ کیوں، میں کیوں مراں؟ مریں؟ جی، چھٹے تے ڳلو۔ اچھا، میری اولاد میرے بارے ایہو کجھ سوچیندی کھڑی ہے۔